ئانا تىل ئۆسمۈرلەر قانىلىمىزغا خۇش كەلدىڭىز. گوللاندىيەدىكى ئاداشلار نېمىنداق ئەقىللىق، ئەقىللىق، ئەقىللىق. توغرا دەيسەن، تاتلىق قونچاق. مېنىڭمۇ شۇنداق مەستلىكىم كەلدى. سەنمۇ ئانا تىلىڭنى ۋە مەدەنىيىتىڭنى ئۆگەنسەڭ، سەنمۇ قىلالايسەن. ئەسسالامۇئەلەيكۇم، كىچىك دوستلار. مەن ئانا تىل تېلېۋىزىيەسىنىڭ بېلگىيەدىكى كىچىك مۇخبىر دىليار ئابلەت بولىمەن. پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. 2019-يىلى 5-ئاينىڭ 5-ى فىنلاندىيە پورۋو شەھىرىدە تۇرۇشلۇق كىچىك پالۋان ئاتتىلا ئەمىنوف فىنلاندىيەنىڭ 29 شەھىرىدىن كەلگەن چېلىشىش ماھىرلىرى بىلەن يەتتە مەيدان مۇسابىقىدە كەسكىن چېلىشىپ، ھەل قىلغۇچ مۇسابىقىسىنىڭ ئاخىرقى 15 سېكۇنت ئىچىدە رەقىبىنى چەبدەسلىك بىلەن دەس كۆتۈرۈپ يەڭدى ھەمدە ئالتۇن مېدالغا ئېرىشتى. بۇ نەتىجە يالغۇز ئاتا-ئانىسىنى خۇش قىلىپلا قالماستىن، بەلكى يەنە دۇنيادىكى بارلىق كىچىك ئاداشلارنىمۇ خۇشال قىلدى. مەنمۇ كىچىك مۇخبىر بولۇش سۈپىتىم بىلەن ئۇنى زىيارەت قىلدىم. ئەسسالامۇئەلەيكۇم، ئاتتىلا، قانداق ئەھۋالىڭىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، ياخشى تۇردۇم. سىز ئالتۇن لوڭقا ئالغاندا قانداق ھېس-تۇيغۇدا بولدىڭىز؟ ئىنتايىن خوش بولدۇم. ئاپام، دادام بەك خوش بولۇپ كەتتى. ئۇيغۇرلارمۇ بەك خوش بولۇپ كەتتى. بۇ يىل قانچە ياشقا كىردىڭىز؟ 8 ياشقا كىردىم. سىز چېلىشىشتىن باشقا يەنە قايسى تۈرلەرگە قىزىقىسىز؟ مۇز توپ ئويناشقا، رەسىم سىزىشقا، پىيانىنو چېلىشقا، پەن-تېخنىكا دەرسكە. ئاخىرىدا كىچىك دوستلارغا دەيدىغان قانداق يۈرەك سۆزلىرىڭىز بار؟ بىرىنچى بولۇپ مەكتەپتە ياخشى ئوقۇڭلار. ئايپادنى، تېلېفوننى جىق ئوينىماڭلار، جىق كۆرمەڭلار. ئۈچىنچى بولۇپ تەنتەربىيەنى ياخشى كۆرۈڭلار. باس، بولدى. باس، باس. باس، چىڭ باس. Eli kuten huomaatte, luukkuja taululla kolmas mato valmistautuu, Vokkonen Kylmäluoma, katsojan ei tarvitse heti otella perään. Ykkösellä ottelun voitti Päivärinta, nyt ottelemassa kohta Matias Aurelius, valmistautuvat Vahtola, Städe. Ja ylhäällä myydään herkullista porvoolaista makulatua. Mutta vasta ottelun jälkeen, muuten ei voi matsata, jos on suu täynnä karkkia. ۋاھ، يارايسەن!